Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La réussite mathématique de la sixième année d'enseignement primaire, l'unité didactique numéro 3. Donc aujourd'hui, nous avons une leçon des nombres décimaux, l'addition, la soustraction, la multiplication dans la page 49. Donc, on va passer à la page 49. Donc, on va commencer par l'exercice numéro 6. Complète chaque tableau. Donc, on a deux tableaux. On a un nombre décimal. Et on a le double. Le double, c'est-à-dire le مضاعف. مضاعف يعني أو لا ماشي المضاعف الضعف. الضعف يعني أننا كنضربوا العدد في 2. Yani pour passer de la première ligne à la deuxième ligne, on multiplie par 2. Dans le deuxième tableau, nous avons le triple, c'est-à-dire on va multiplier par 3. Donc, on va travailler sans utiliser la calculatrice. Donc, on a 2 fois 3 est égal à 6. 2 fois 5 est égal à 10. وغادي نحتفظوا بواحد. 2 fois 3 est égal à 6 والواحد الحصيفات est égal à 7. On a deux chiffres avant, après la virgule, donc on va donc غادي نختاروا كذلك هنا جوج ديال لي chiffres avant après la virgule. Donc la deuxième opération, 2 fois 5 est égal à 10. Donc 2 fois 9 est égal à 18. 19. 2 fois 4 est égal à 4. Et le 1, 9. On a deux chiffres après la virgule. Donc, là, le résultat, c'est 9,9. 2 fois 8 est égal à 16. 2 fois 6 est égal à 12, 13. 2 fois 8 est égal à 16, 17. 2 fois 1 est égal à 2, donc 3. Nous avons un seul chiffre après la virgule, donc on va choisir un seul chiffre après la virgule. Donc, هذا هو الطابلو الأول. D'accord, مازال واحد l'opération. Donc, on a 2 fois 9 est égal à 18. On écrit 8. Donc, 2 fois 2 est égal à 4 et le 1, 5. 2 fois 0, 0. 2 fois 1 est égal à 2. Donc, un seul chiffre après la virgule. Donc, voilà les résultats de les opérations. On va maintenant utiliser le calcul avec le triple. On va utiliser la multiplication par 3. 3 fois 7 est égal à 21. 3 fois 8 est égal à 24, 25, 26. 3 fois 0 est égal à 0. Et le 2, donc 2. Donc le résultat, c'est 2,61. 3 fois 3 est égal à 9. 3 fois 9 est égal à 27. 3 fois 1 est égal à 3 et le 2, 5. Donc 5,79. 3 fois 6 est égal à 18. 3 fois 3 est égal à 9 et le 1, 10. 3 fois 2 est égal à 6 et le 1, 7. Donc 70,8. 3 fois 8 est égal à 24. 3 fois 7, 21, 23. 3 fois 3 est égal à 9, 11. Donc 1134. Donc voilà tout ce qui concerne les tableaux. D'abord, on passe à l'exercice 7. Donc هنايا هاد les opérations كنقولوا بان كنضربوا في les multiples de 10. Donc هنا comment faire؟ في هاد الحالة كنضربوا في 6 ومن بعد on va ajouter 0. كنعتبروا بحال لي عندنا مثلا 125 fois 60 يعني هي 125 fois 6 fois 10. La multiplication par 10 سهلة كنأجوتيو ان 0. Donc كيبقى لينا المشكل هو اننا comment faire pour multiplier هاد nombre fois 6.
Donc on va multiplier comme nous avons déjà vu le tableau précédent, sans utiliser la calculatrice ou bien l'opération verticale. Donc on a 6 fois 5 est égal à 30. Donc on dirait 6 fois 5 est égal à 30, donc on va 3. 6 fois 2 est égal à 12, 15. ثم غنحسبوا ب 1. 6 fois 1 est égal à 6, 7. غادي ناجوتيو لو زيرو اللي بقى لينا. Donc le résultat c'est 7500. Donc la même chose بالنسبه لهاد لو نومبر، عندنا 2 زيرو. عندنا 250 fois 30 هي 25 fois 3 fois 10 fois 10. هاد 10 fois 10 ce sont des zéros غناجوتيهم في لا فان، يعني ما غاديش نستعملهم دابا حتى نخليهم في لا فان. دونك يعني في هاد الريزولتا غنضرب 3 fois 25. 3 fois 5 est égal à 15. 3 fois 2 est égal à 6, 7. Et je vais ajouter 2 zéros. Donc, c'est un calcul mental. Il y a un calcul mental. La même chose, le 0, on la fin. Donc, 9 fois 5, 45. 9 fois 2 est égal à 18, 22. 9 fois 1 est égal à 9, 11. On va ajouter un 0. La même chose, هنايا هادي سي لو ميم شوز كو هادي سي لو ميم شوز كو هادي غتعطينا لو ميم ريزولتا. علاش لان هاد لو 10 كان مضروب هنا، دابا رجعناه، دونك وبالتالي سي لو ميم ريزولتا سون فيغ لو كالكول. دونك سون فيغ لي كالكول. حتى هنايا كذلك سون فيغ لي كالكول. دونك اون فا فوار هنايا كاين دي اوبيراسيون. داكوغ. دونك هنا اللي كيتشابهوا هنايا هادو هادي عندك هادي وهادي سي لا ميم شوز، غادي نطبقوا عليهم لا ميم ميثود. اون فا فوار كومون. عندنا عاوتاني هادي سي لا ميم شوز كو هادي. من هادي غادي نخرجوا هادي. بيان سور هادي ما عندناش شي وحده كتشبه لها كوم الفو، ولكن عندنا هادي عندنا اون ملتيبلي بار 60 هنا بار 30. كاين واحد شويه ديال التشابه ولكن بعيد شي شويه. دونك اون فا utiliser la méthode que nous avons déjà. دونك عندنا 3 fois 5 est égal à 15. عندنا 3 fois 2 est égal à 6, 7. عندنا 3 fois 1 est égal à 3. دونك اون فا ajouter un 0. غنزيدو هاد لو 0 ومن بعد عندنا الفاصله، عندنا لا فيرغول deux fois après la virgule, deux nombres, deux chiffres après la virgule. Donc le résultat c'est 37,50. هنايا باش نحسبوا هادي شنو غادي نديرو؟ غناخدو هاد لو ريزولتا، هاد لو ريزولتا غنحطوه فوالا. هاد لو ريزولتا كوميطون لا فيرغول ما كايناش، بحال لا فيرغول ما كايناش، بحال اللي كان اون ملتيبلي 250 فوا 30. وهنا غناخدو دو شيفر ابري لا فيرغول. علاش؟ لان هكذا اون فا غاني لو طون. لا ميم شوز هنايا غناخدو هاد لو ريزولتا هذا، غادي ناخدو 7500 وعندنا كانت عندنا 30 ولات 0,3. سيتادير كذلك غناخدو دو شيفر ابري لا فيرغول، وهادو اون فا لي سيبريمي كومبليتمون لان لي زيرو ابري لا فيرغول اون لي سيبريم افيك لا فيرغول. دونك هنا هكذا وغادي نحصلوا على لو ريزولتا 70. هنايا كذلك غناخدو هاد لو ريزولتا هاد لو ريزولتا وعندنا اون فا دونك كانت عندنا هنايا 1250 ورجعناها 12 دونك رجعنا الفاصله دو فوا، حتى هنايا نرجعوا الفاصله دو فوا، وبالتالي غنحصلوا على هاد لو ريزولتا اي اون فا سيبريمي هاد الشيء هذا. دونك لو ريزولتا هو 75. ولكن عندنا واحد لو هنا ما كانش لو زيرو، دونك نرجعوا واحد لو زيرو. داكور. دونك هاد الشيء هنا كانت الفاصله هنا رجعناها دو فوا لهاد الجهه، حنا رجعناها هنايا دو فوا وعندنا واحد ملتيبليكاسيون بار 10 غنرجعوا لو زيرو. دونك فوالا. دونك بالنسبه لهادي كتشبه لهادي، دونك اكسكوزي موا هادي بحال هادي،
دونك هادشي حتى انا لقيت هادي بحال هادي ماشي بحال هادو. دونك هادي غادي نعاودوها. دونك عندنا 125 فوا 0.3. دونك الريزولتا غادي تكون، دونك هنايا عندنا واحد لا بتيت ايرور. دونك غادي ناخدو الريزولتا نتاع هاد النتيجة هادي. دونك عندنا 37.5. إذا بالنسبة لهاد لو نومبر الفاصلة غادي نزيدوها دو فوا، وبالنسبة لهذا غنرجعوها دو فوا. دونك غتبقى لو ميم نومبر، دونك لو ميم ريزولتا. علاش؟ لأن في هذا رجعنا الفاصلة دو فوا هاد الشيء، وهنايا رجعناها دو، وبالتالي رجعنا لهاد العدد هذا في نفس. دونك on passe à l'exercice numéro 8. Complète les égalités suivantes. دونك هنا 8 إلا ضربناها في واحد العدد كتعطينا 7.2. 8 إلا ضربناها في 10 في واحد كتعطينا 8. دونك هنا بيان سور on va multiplier par 0.9. هنا quel est le nombre qu'on va multiplier fois 10 يعطينا 760. دونك c'est 76. 12 دونك شنو هو لو نومبر اللي نضربوه في 12 يعطينا 84. Donc, bien sûr, c'est 7 هو العدد اللي غنضربو في 12 يعطينا 84. وبما ان عندنا 1 فيرغول دونك اون فا ملتيبلي بار 0.7. هنا 52 اون فا ملتيبلي بار 100. هنا الا ضربنا ب 0.1 لا فيرغول كنرجعوها للخلف à la gauche. كنرجعو لا فيرغول à gauche par 1. دونك كتعطينا 70. هنا on va faire la somme. غتعطينا la somme 39. 39 fois 10 c'est égal à 390. هنا pour donc on va multiplier par 10 pour déplacer la virgule une fois sur la droite. Donc هنايا عندنا on va multiplier par 1000. Donc voilà. Donc ce sont des calculs mentaux. On passe à l'exercice numéro 9. هنايا في l'exercice 9 يعني كنجمعوا هاد لاكاز مع هاد لاكاز كتعطينا هاد لاكاز. وإلا ما كانتش عندنا هاد لاكاز كنديرو هادي ناقص هادي تعطينا هادي، ولا هادي ناقص هادي تعطينا هادي. دونك هادشي اللي غادي نديرو. دونك هنايا بطبيعة الحال لابد من استعمال لا كالكولاتريس، سينو هذا الشيء غادي يكون طويل. دونك غادي نمشيو دونك عندنا هنا عندنا هاد لو نومبر هذا وعندنا هذا. دونك بوغ تروفي هذا نديرو هذا موان هذا. دونك هذا ناقص هذا. دونك النتيجة غتكون 10.10.7. هنايا عاوتاني باش نلقى هذا غندير لا ديفيرونس اونتر هذا اي هذا. دونك هذا ناقص هذا يعطيني هذا. دونك هنا النتيجة غادي تكون هي 5.23. هنايا لا ميم شوز غندير لا ديفيرونس اونتر هذا اي هذا باش نلقى هذا. دونك النتيجة غادي تكون هي 13.84. وهنايا لا ميم شوز هذا موان هذا غادي يعطيني هذا اللي هي فيرغول 53. هنايا عاوتاني غندير هذا بلس هذا يعطيني هذا، هذا بلس هذا يعطيني هذا، هذا بلس هذا يعطيني هذا. دونك هنايا غنلقاو النتائج التالية. دونك هنا 35.13. هنايا غنلقاو 35. وهنايا 39.44. هنايا عاوتاني هذا بلس هذا يعطينا هذا. دونك عندنا 70.13 وهنايا 74.44. وفي النهاية غادي نلقاو واحد لو نومبر اللي هو 144.57. يعني هذا زائد هذا يعطي هذا. دونك هادي سي تري سامبل كيبقى لي كالكول وصافي. Donc l'exercice suivant complète les cases en respectant les codes. Ajouter 3,2, retrancher 2. إذا فاش نكونوا هابطين غادي نقصوا جوج، وهنايا on va ajouter 3,2. دابا مثلا غادي في هذا الاتجاه جو في ajouter 3,2. دونك 3,2 زائد 10 كتعطيني 13,2. هذه زائد جوج غتعطي إذا هنا بلس 2. دونك باش نفهموا مزيان شنو خصنا نديرو هنا بلس 2 plus 2 plus 3,2.
وهنا moins 2 moins 2 moins 2 moins 2 moins 2 moins 2 هنا وفي هادو كاملين بلس 3,2 بلس 3,2 بلس 3,2 بلس 3,2 دونك هادشي اللي غادي نطبقو. دابا عندنا هنا هدايا تعطينا 16,4. هنا الا بغينا نقصو جوج من هادو هنا تعطينا 8. هنا الا نقصنا جوج غتعطينا 11,2. هنا الا نقصنا جوج غتعطينا 14,4. عاوتاني نمشيو لهادو ونشوفو 8 موان 2 تعطينا 6. هنا موان 2 تعطينا 9,2. لاحظوا هنا الا شفنا هادي نفيريفيوها نلقاوها صحيحه. دونك هادي زائد 3,2 صحيحه. هنا الا نقصنا جوج غتعطينا 12,4. اذا سي ميو ناجوتيو جوج حسن من اننا ناجوتيو 3,2. Donc maintenant on passe à l'exercice 11. Un fermier répartit sa récolte de poires dans 308 caissettes contenant chacune 7,5 kg de poires. Il vend le tout à 13,8 dirhams le kilo. Donc هنايا نفهموا l'exercice. Donc عندنا واحد الفلاح كيقسم الثروه نتاعو ديال الاجاص في لي كاسيت، في لي كاس يعني اكياس شاكون كتهز 7,5 كيلوغرام وكيبيع هاد لي بواغ 13,8 درهم au kilogramme. Donc هنايا la question. La masse, trouve la masse en kilogrammes puis en tonnes de cette récolte. Donc عنده 308 ديال لي كاسيت. On va la multiplier par 7,5 kg. Donc هذه هي الريزولتا. دونك عنده 308 ديال الاكياس غادي نضربوها في 7,5 وديك الريزولتا غادي نشوفو غادي نحولوها. دونك on va faire l'opération هنايا. Donc multiplié par 7,5. Donc هنايا 5 fois. Donc 5 fois 8 est égal à 40. 5 fois 0 est égal à 0. Donc on écrit 4. 5 fois 3 est égal à 15. Donc là on va faire un point. 7 fois 8, 56. 7 fois 0 est égal à 0, donc 5. 7 fois 3 est égal à... Donc 7 est égal à 21. Donc là, on va faire la somme. 0, 10, 11, 3, 2. On a un seul chiffre après la virgule, donc on va écrire la virgule après un chiffre. Donc هنايا هذا عنده شحال؟ عنده 2310 كيلوغرام. دونك هاد لو ريزولتا بالكيلوغرام غادي نحولوه للطون. دونك غادي تكون عندنا غادي نحركو الفاصله 3 فوا. دونك النتيجه بالطون غادي تكون هي 2,310 tonnes. Le prix d'une caissette de poire. ثمن نتاع واحد لا كيسيت. عندنا واحد لا كيسيت فيها 7,5 كيلوغرام. Donc on va multiplier 7,5 fois 13,8 وغادي نلقاو لو بري اون درهم. دونك هنا كيمكن نملتيبليو هاد 7,5. دونك عندنا 13,8 multiplié par 7,5. Donc 5 fois 8 est égal à 40. 5 fois 3 est égal à 13. Donc 15, 19. 5 fois 1 est égal à 5, 6. 7 fois 6, 56. 7 fois 3 est égal à 21, 26. 7 fois 1 est égal à 7, 9. Donc 0, 15, 13,
10. Donc, nous avons les chiffres après virgule. Donc, on a juge. Donc, 103,5 dirhams. Ou le prix de une cassette. Donc, d'abord, on va le montant total de la vente. Donc, le montant total, on a une cassette. On a 308. Donc, avec 308, on va les multiplier par 103,5. C'est le prix d'une cassette. وحنا عندنا 308 ديال لي كاسيت دونك هذه فهذه كتعطينا دونك اون فير واحد لو كالكول بالكالكولاتريس حيت هذا لو شيفر هذا الملتيبليكاسيون غتكون شويه طويله دونك 308 ملتيبليي بار 103,5 308 ملتيبليي فوالا دونك كتعطينا لو بري توتال ديال هذا اولا لو مونطون توتال هو 31,878 dirhams. Donc, tout ce qui concerne les exercices concernant les nombres décimaux, addition, soustraction, multiplication, la réussite mathématique, 6e année primaire.